ہرا ٹائم امیر المجاہدین علامہ خادم حسین رضوی نور اللہ مرقدہ دا حدیث ءِ خواناکہ کہ من سب نبیا فاقتلوہ، تو بھاز بندغ آک پاریر دا حدیث ضعیف ءِ، دا حدیث ضعیف ءِ، بلکہ دا حدیث ضعیف اف، دانا راوی مولا علی ءِ۔ اگر دادے کس ضعیف پائک، اونا جند ضعیف ءِ اور اونا آباء و اجداد ضعیف ءُ، اور ثقہ روایت پارہ ننے پیش کبو تو ثقہ روایت دادے بنک، رب پاک فرمائفک، ملعونین اینما ثقفوا واخذوا وقتلوا تقتیلا، ہراڑے دشمنان رسول خنرے ہموڑے قتل کبو تے۔ ہراڑے خنرے تے قتل کبو تے۔ جنگ احد اٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلوار ءِ ہرفے بڑزا کرے، پائے، من یاخذ هذه السیف بحقه، دا تلوار نا حق ءِ دے ادا کیک۔ ابو دجانہ عرض کرے، یا رسول اللہ، یا نبی اللہ، دانا انت حق اسے، ای حق ءِ تے ادا کیوہ۔ تو ابو دجانہ تلوار ءِ ہلک رسول اللہ صلی اللہ علیہ وسلم آن دوٹی کرے تے، پائے، یا رسول اللہ، یا نبی اللہ، دانا انت حق اسے، ای حق ءِ تے ادا کیوہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، مسہ حق ءِ تے۔ ہرا بندغ دا تلوار ءِ ہلیک، او میدان آن نرپ، بلکہ میدان اٹ ثابت قدم مرے۔ اور ارٹمیکہ دا مسلمان تے چلینگ، بلکہ کافر تے چلینگ۔ اور مسٹمیکہ دا، دا تلوار اٹ ہنداخس کفار تے خلنگے، دا تلوار چوٹ مرے۔ ہنداخس جہاد کننگ دا تلوار اٹ ضروری ءِ۔ تو ابو دجانہ ہرا ٹائم دا تلوار ءِ ہلک تو دن ہناکہ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، اے ابو دجانہ، دا چال رب پاک ءِ پسند اف، مگر کافر نا مونا دادے کیس تو ثواب ءِ دا چال۔ سبحان اللہ۔ تو ابو دجانہ تلوار ءِ ہرفے دن ہناکہ۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفے، کس کفار نا مونا ہندا چال و چلن ءِ کے تو ثواب ملے۔ سبحان اللہ۔ ہرا انسان، بھاز پارہ کہ مولویک جذباتی انتئے مریرہ، تو بن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ صحابہ